بسم الله الرحمن الرحيم. تلاميذ السنة الخامسة ابتدائي، مرحبا بكم في هذه الوقفة التقييمية لا سيكونس نيميرو 1 في البروجي 2، البروجي تاع لو كونت. إذا سوف نقوم بمراجعة أهم الدروس الموجودة وسوف نحضر إلى الامتحانات من الآن، وبإذن الله سوف نقوم أيضا بتحميل بقية الدروس. إذا تابعوا معي إلى الأخير. Évaluation de la fin de séquence. إذا في البروجي هذا راح نتكلموا عن لو كونت اللي هي القصة. لو كونت c'est-à-dire c'est une histoire imaginaire. Il était une fois، غادي نسموها ان articulateur logique، والا نسموها لا فورمول دوفرتور. نبدو بها القصة دائما، ربما يطلبوا من التلاميذ انهم يخرجوها، يقولهم خرج غوليف دو تكست ان articulateur logique ولا ان كونيكتور لوجيك، ولا يقولهم ايضا خرجوا لا فورمول دوفرتور. Il était une fois، هذه تبدا بها القصة. un petit tailleur اللي هو شخصية البيرسوناج تاع لو تكست. un petit tailleur qui voulait épouser la fille du roi، كان حاب يتزوج البنت تاع الملك. pour cela il devait tuer un ogre، يعني كان لازم يقتل un ogre اللي هو وحش، أو يعني un ogre يعني وحش. le petit tailleur est donc parti à sa recherche. نقولوا un ogre ولا un dragon في قصص أخرى يقول لك un dragon. le petit tailleur est donc parti à sa recherche، راح يبحث عليه. soudain en chemin، في طريق، فجأة في طريق، il découvre l'ogre endormi sous un arbre، يعني لقاه راقد تحت شجرة. alors courageusement avec une ficelle le petit tailleur l'arrache. le roi met l'ogre en prison، يعني حكم l'ogre وداروا فيه le prison. depuis ce jour le petit tailleur vit heureux avec sa princesse. depuis ce jour يعني نهاية القصة. enfin le petit tailleur، هذا le petit tailleur عاش سعيد avec sa princesse، مع الأميرة نتاعو. choisis la bonne réponse، الأجوبة. le petit tailleur voulait épouser، يعني هنا قضية اختيار، أنا هي الإجابة الصحيحة. la sorcière اللي هي السحارة، وإلا la fille du roi ابنة الملك، وإلا la vieille dame. إذا الإجابة هي الإجابة الثانية ب، la vie du roi، كان حاب يتزوج la vie du roi. هذه الإجابة الصحيحة la fille du roi. السؤال الثاني، normalement qui sont les personnages du texte. qui sont les personnages du texte، من هم شخصيات القصة. إذن شخصية القصة وش عندنا؟ عندنا la fille، وعندنا le petit tailleur، وعندنا le roi الملك، وكاين أيضا l'ogre الوحش. إذن 4 شخصيات. جو ريبيت، نعاود. عندنا le petit tailleur، le roi، la fille et l'ogre. سؤال رقم 3، relève du texte un articulateur logique. استخرج من النص un articulateur logique. كما قلت لكم الارتيكولاتور لوجيك اللي هي اللي تبدا بها القصه، او اللي تكون في المنتصف، او اللي تكون في نهايه القصه. اذا لدينا il était une fois، هذه نسموها articulateur logique. ايضا لدينا depuis ce jour، منذ ذلك اليوم، un articulateur logique، هذه تكون في الاول، و depuis ce jour تكون في اخر القصه. وكاين ايضا un autre articulateur logique اللي هي un jour يعني ذات يوم، هذه تكون في منتصف القصه. إذن هذوما نسموهم les articulateurs logiques. 4 encadre le groupe nominal et le groupe verbal de la phrase suivante. إذن le groupe nominal اللي هي مجموعة الاسم، groupe verbal مجموعة الفعل. هنا نعطيكم نصيحة، le groupe verbal يبدأ من le verbe، يعني نشوفوا le verbe وراه، أو بين الفيرب هنا لدينا فيه AIT. إذن هذا le groupe verbal يبدأ من هنا، يبدأ من voler. ça c'est le groupe verbal. واللي قبله le petit tailleur، ça c'est le groupe nominal sujet. إذا أكرر، قلت لو جروب فيربال مجموعة الفعل تبدأ من الفعل، تبدأ من هنا، من لو جروب فيربال، هذه هي لو جروب فيربال. ولو جروب نومينال يعني اللي هي المجموعة التي قبل الفعل، هذه هي لو جروب نومينال، جروب نومينال. 5 mais à l'imparfait، يعني ضع الأفعال الآتية في l'imparfait. le petit tailleur arraché. إذا هنا واش درنا؟ أغاشي. هنا لازم التلميذ يفهم بلي لو بوتي تايغ تعوض إيل، يعني هذا علاش درنا إي تي في لافان، لأنه لامبارفي نورمالمون تيرمينيزون تاع لامبارفي مع جو نضيفو إي إس، مع تو نضيفو إي إس، يعني نحذفو الأو إر تاع الفعل ونضيفو إي إس إي تي، ثم مع نو
نضيفوا اي او ان اس مع فو اي او زد مع اي لو ال افيك اس ا اي او ان تي. اذا هذوما التيرمينيزون. هنا واش عندنا؟ عندنا اغاشي فيها ا اي تي، قال لك صرفها مع نو. واش نديرو هنا؟ نحو ا اي تي نحذفوها ونديرو تولي نو اغاشيون اي او ان اس على فان. في بلاصه الا اي تي نديرو اي او ان اس. il avec s arraché نحذفوا الا اي تي ونضيفوا ا اي او ان تي، تكون بالطريقه هذه ا اي او ان تي. اذا التمرين رقم 6 اكمل complète par le pronom qui convient، اكمل بالضمير المناسب. اذا il avait peur ا اي تي، اذا تعوضها il، اذا الاولى نديرو il. الثانيه vivait ا اي او ان تي، اذا واش راح نديرو لها؟ نديرو لها il avec s او ال avec s، لانه ال والال avec s يجي معهم ا اي او ان تي. الثالثه partions ensemble تولي نو، لماذا؟ لان فيها اي او ان اس. nous partions ensemble. والأخيرة aimer ton père، aimer ton père نقولوا يا إما il وإلا elle، نبدلوا شوية نديروا elle. elle aimait ton père ton frère، elle aimait ton frère وإلا il aimait ton frère. La production écrite الآن. rédige un petit paragraphe de 3 phrases dans lequel tu racontes la situation initiale d'une histoire. قال لك دير la situation initiale، مقدمة تاع القصة. n'oublie pas de utiliser l'imparfait، دير l'imparfait واستعمل لا بواط ا اوتي الموجودة هنا. إذا يعني سهلة وسهلة جدا. دائما القصة معذرة، القصة تبدأ ب il était une fois، نقولوا يعني ها بالمختصر المفيد نقولوا il était une fois، هذه هنا نبدو بها الأولى ونديروا وراها فيرغول. il était une fois لازم نذكروا الشخصية الأساسية، نقولوا par exemple il était une fois par exemple une petite fille، une petite fille نديروها هي الثانية بعد ما نديروا فاصلة. il était une fois une petite fille qui بعد نديرو s'appeler، qui s'appelait le verbe s'appeler، qui s'appelait ونضيفو لها في الأخير a i t، qui s'appelait par exemple Rosa، qui s'appelait Rosa. إذا سوف نكمل. il était une fois virgule فاصلة une petite fille qui s'appelait Rosa، نديرو نقطة وش بها. نستعملوا الآن الإيل والآل، نقولوا آل هي آل، ونستعملوا لو فيرب فيفغ أو لو فيرب فيفغ. elle vivait avec مع elle vivait avec par exemple avec sa maman، كانت تعيش مع أمها avec sa maman. وين؟ أين؟ المكان. dans في مثلا قصر، dans un château، dans un château E-A-U E-A dans un château. نعاود بهدوء. il était une fois virgule معذرة une petite fille qui s'appelait A-I-T Rosa، نديرو un point نقطة ثم نبدأ بالماجسكول. elle vivait avec sa maman، كانت تعيش مع أمها vivait A-I-T dans un château أو château، كلمة château في قصر. ومن بعد نديرو نقطة أخرى ونقولوا مثلا الاثنان مع بعضهم elle était كانوا elle était heureuse كانوا سعيدات elle était heureuse. وهكذا ينتهي التعبير. نعاود نقراها عليكم. il était une fois une petite fille qui s'appelait Rosa. elle vivait avec sa maman dans un château. Point. elle vivait a été heureuse.
انتهى. إلى هنا نصل إلى نهاية الفيديو، أرجو أنكم قد استفدتم منه، وإلى فيديو قادم إن شاء الله. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.